بسم الله والحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه ما بعد فنواصل درسنا في هذا الكتاب معارف لا هنا في النوع الثاني من المعارف علم لا ينالنا علم እንግዲህ ወደ ሁለት ጊዜ ከፈልነው አሁንም ወደ ሶስተኛ ይከፈላል የሁለተኛውን አከፋፈል አልጨረስንም ህጋቸው ስምና ለቀብ ባንድ ከመጡ ማን ይቀደማል ብለናል ስም ይቀደምና ቀጥሎ ማን ይመጣል ለቀብ ይመጣል إلا تنانت أسالفنا لألا تضيع فائدة الاسم لو ذكر قبله أي لو ذكر اللقب قبل الاسم ويكون اللقب إلى صاحب المتن رحمه الله إذا أخر سمنا لقب باند متو سموك أدمو لقبو يتأخر قزيه ونالالو تابعا للاسم في إعرابه سمون تكتلو بالتعربال تكتاينهم يهونو قالوا بإعرابه مرفوع كهونه مرفوع منصوب كهونه منصوب مجرور كهونه مجرور بمهون بدلا أو عطف بيان እንግዲህ ጃሚድ ስለሆነ ወይ በደል ነው የሚሆነው ወይ عطف البيان ይሆናል نعتن አላመጡም نعت ላይ እንግዲህ غالبا اشتقاق ስለሚሸረጥ سواء كان مركبين سمم لقبهم مركبهم ቢሆኑ كعبد الله عفيف الدين جاء عبد الله عفيف الدين نومن وي رأيت عبد الله عفيف الدين مررت بعبد الله عفيف الدين لذاهون عبد الله سمم مركب نو لقب من هنا مركب عام مختلفين كزيد أم في الناقة سمو مفرد هنا لقب من هنا مركب جاء زيد أم في الناقة جاء رأيت زيدا أم في الناقة وهكذا بالعكس كهنا دقمه وعبد الرحمن بطته جاء عبد الرحمن بطته رأيت عبد الرحمن بطته يال እንግዲህ የበጣ ለቀብ መሆኑ ጋር ዓለምያ ጋር ተእኒስ ስላለው ማላ እንሶሪፍ ይሆናል ስለዚህ ታቢዕ ይሆናል በደል ወይ عطف البيان በመሆን إلا إذا كان مفردين ሁለቱም مفرد የሆኑ ጊዜ ሲቀር ሁለቱም ምንላቸው ማንና ማንን ስምንና لقب فتجب عند جمهور البصريين إضافة الاسم للقب سم مفرد لقب مفرد كهنا من قد دلاليالون سمون وده لقب من مدرجو ما استقاتوا عند جمهور البصريين واجبنا قالوا هذا ينقضه فيما بعد طيب ما لم يمنع منها مانع سمن ودلقب كما استقات ميكلكل ነገር ካልከለከለ በስተቀር اضافه قدتا ነው አሉ مثال ሲያመጡ كما اذا كان الاسم مقرونا بال علم አለገባበት ሆነ ለቀቡ ደግሞ ከአል ባዶ ሆነ كالحارث كرزين أو كان اللقب وصفا في الأصل مقرونا بآل كإبراهيم الخليل وعمر الفاروق وهارون الرشيد إلى آخره فلا يضاف إلى الثاني نص على ذلك ابن خروف هنا لناتشبوتا وجلاي سمو وده للتنيا ويتقام مكنايتهم مانع مكلكل نقر سلتقيني شرط يعملون مثال سيامتو نحو قولك جاء سعيد كرزين قد سعيد سمنو بلنا لجبا كرز لقبنو كرز أصل المعنى من يضاف الله تعالى خرج الراعي إلى كرز مالت خرج الراعي قد في يلوي بق متأبك الرنيا من دين دلالاتو እናንተ ሻው እንደ ሻንጣ አይነት ነገር እቃዎችን የሚይዝበት ይኖራል ሰብሰብ አድርጎ የሚይዝበት ያ خرج ምን ይባላል ኮፌዳን ላለንኛ ስለማታውቁ ብየናል ተዛው እሱ ኩርዝ ይባላል አስሉ ማለት ነው ግን አሁን ምን አድርገውታል ለ
ሰውየው ለቀብ አረጉት። ሰዒድም ሙፍረድ ነው፣ ኩርዝም ምን ሆነ ሙፍረድ ሆነ። አሁን ባሳለፍነው አባባል ኢዳፋው ምንድነው እያሉ ነው እንደ ጅምሁር البصري بإضافة سعيد إلى كرز إن يكون مفردين فأضف حتما وإلا أتبع الذي ردف إلى ابن مالك من النوم. وإن يكون مالتها الاسم واللقب مفردين فأضف حتما مالت من مالت وجوبا مالت. وإلا أتبع الذي ردف كذف لا تاتشو مفرد قالوا نقدم يالناتشو أوجهوش كهنو اتبعناهم مدرقوا قالوا يهدقمو ولا يضاف اسم مع متحد يهونو سموج عنده ودانده يتقام ملو بيت لا إضافة لا يستن نقد يرقالوا بلو انتن يرقباتشوال. المهم الزلاي بتأويل سلميهون يا الارتكاب على رقم ليلونا بإضافة سعيد إلى كرز. وكان القياس امتناعها سمي بإتشالال بلن القن سياب بلو مقرات أفضل بلن توجيه بزبوة أسالفنا. قياس مياس فردو إضافة مكلكل النبرات قلصنا شباب. ولا يضاف اسم لما به اتحد معنى وأول مهما إذا ورد لالو يهونا كلمة ألف يالله بيت الله عند اسم الليلة اسم قار معناتشو عندي كهونا عنده ودانده من يهونا من البيتنا يقرأه تاشو أي تقى عندي نقر ودي راسو ندتبلو يتقى. سلزي قياسو يهنبرا لمن لأن مسمى الأول والثاني واحد. سعيد مسمى يكرز مسمى من النوال عندي ناتشو عندي كهونا عندي نقر ودراسو سلما يتقى قد من دالنا قياسو لقبنا سم ويسمنا لقب مفرد هنا وسيماتو اتباع انجي إضافة على مبقاته نبر قياسو إضافة مكلكلوا نبر قياسو. إلا أنهم قالوا وإن حتى إذا أضافوا إن سعيد وديكرز سيستقود يؤولون الأول بالمسمى والثانية بالاسم. فلذا من هو تلاعي جاء سعيد كرز مالت ين سعيد بمسمى أولوتان كرز باسم سمنا مسمى انقدي عندنا شوان دادلو ها ايه لكم ليلة مسألة وستي أدرسنا لشو مسألة عقدية. المهم عهن من مالتنا يفلقوا جاء سعيد كرز بمالت مسمى هذا الاسم كرز تبلو متراو أكالو ذاتو من هنا متى مالتنا يفلقوا. سلزب يهنن بمايت بأول موهما إذا ورد قدم بلنا للزالي بزهنا يا بكوت انجي قياسو مكلكل نبربت قالوا. طيب وجوز ابن هشام وغيره ابن هشام الأنصاري وغيره من المحققين الاتباع أيضا في المفردين. شال البلال واجب أدلم إضافة جاء سعيد كرز اندمتشا جاء سعيد كرز اتشالال وهو الأصل أصله اتباعنا. طيب ومن أوجب الإضافة فيهما سمنا لك مفرد هنا وسيماتو إضافة وقدتها نوبل واجب يا رجال أخذا مفعول من أجل لما يسيل من اقتصار سيبويه على ذكرها يتشن بتشا ما وساتاتشون يزو እንግዲህ ሲበويه የተናገሩት ስምና ለቀብ مفرد ከሆኑ ምን አርጓቸው ብለዋል ኢዳፋ ይቻላል ብለዋል። ኢትባዕን ምን አላረጉ አልዘከሩ። ስለዚህ ኢትባዕን ያልዘከሩት ኢክቲሳር ያረጉት በኢዳፋ ላይ ኢዳፋው ግዴታ ስለሆነ ነው ያለ ሰው አሉ። አልመጣም የመን እንግዲህ ወይ خبሩ ወይ ሙብተዳው ወይ ምንድነው ጀዋቡ ሸርጥያ ሊሆን ይችላል موصولا ሊሆን ይችላል ማለት فقد رد عليه تملسوا بتالال
بأن سيبويه إنما اقتصر على ذكرها أي الإضافة إضافة بتشا بمذكر يا ساتروا سيبويه نعم لكونها خلاف الأصل واضح يا شباب إضافة من سلونة نوال أصل من النبر إتبع أصلا أصلنا الصا خلاف الأصل سلونة إضافة لزانه الصان بتشا يذكروت فيتوهم امتناعها مكلكلوا سلم يترتر فأراد أن ينص على جوازها فلقونه نص ما سكمت إضافة يتشال لا يكلكلم بلو نص ما سكمت فلقونه ونجي ولا يلزم من اقتصاره على ذكرها عدم جواز غيرها الذي هو الأصل صان بما وصات بتشا ما ساتراچو أصل إتباعه أي بقى مالتن آياسيزم سلازي سمو مفرد لقبو مفرد كهونو اتباعه على الأصل يتشالا واضح يا شباب إضافه ሁላቸው ማንዳደሉ إضافه ይከለከላል የሚል ስለሚያስጠረጥር إضافه ይቻላል ለማለት ነስ አስቀመጡ ኢማሙ هذا الفن እና إضافهم ይቻላል ባይሆን إضافه قياس መከልከል ነበረ የተቻለበት የመጀመሪያውን በሙሰማ ሁለተኛውን በምንድን ስለሚያረጉት ነው አሉ በስም ስለሚያውሉት طيب وكما يجوز الاتباع فيما ذكر ሁሉም ላይ እንግዲህ سواء كان مفردين او كذا او كذا بالعكس እያረግና አምጥተናል እነሱ ላይ اتباع على البدليه او على عطف البيان እንደሚበቃ ሁሉ አሉ አሁንም مفردين ሆኑም ላይ اتباع እንደሚቻል ሁሉ يجوز القطع فيه بالرفع خبرا لمبتدئ محذوف مثال جاء عبد الله عفيف الدين سنلاهنه عفيف لعبد من ارجل نبر عطف البيان وي بدل ارجنه نبر طيب قطع من لنارجو እንችላለን عفيف እንዳለ ሆኖ هو لنقدرለት ለተጣለ مبتدا خبر ارجل وي عفيف الدين جاء سعيد كرز لتتعلم مبتدا خبر لهون كرز مقطع كهون كرزا تتعلى فعل من لهون مفعول لهون እንግዲህ قطعو كرفعنا كنسب كهون ሁለት ወጀ ብቻ ነው የሚቻለው مررت بسعيد ካልን ግን ወደ ሶስት ይቻላል ሶስት ኢዕራብ ይቻላል ሁለተኛው ላይ ምክንያቱም قطع የምናደርገው ከምን ከሆነ ብለናል አይደል ከመጅሩር ከሆነ اتباعه على الجر على الاتباع يتشالل قطع دغمو على لتطال مبتدا خبر ولا تطال فعل مفعول بمادرج طيب وكما يجوز الاتباع فيما ذكر يجوز القطع فيه بالرفع خبرا لمبتدا محذوف او بالنصب مفعولا لفعل محذوف يعني قطع كرفعنا كنصب كهنا ነው كجر كهنا واذا كان غير مفردين ሁላቸውም غير المفردين ከሆኑ አሉ ስሙና ማን ነው لقبوا امتنع اضافه الاول الى الثاني لتعذرها አይቻልም ለምሳሌ عبد الله جاء عبد الله عفيف الدين ያል እዚህ ላይ اتباع ይቻላል قطع ይቻላል ሁለታቸው ምንም ስለሆኑ مركبين عدل هون ميلو واذا كان غير مفردين አሁን ይሄ عبد الله ያለው ወደ ማን ተጠግቷል አላህ ወዳለው ተጠጋ ከዛ በኋላ ወደ ማን ሊጠጋ ይችላል ተዓذر አለው ስለዚህ ሁለታቸውም غير المفردين ከሆኑ አወሉ ወደ ثانيው አይጠጋም ምክንያቱ ያስቸግራል ማድረግ ስለማይቻል ነው አሉ እንግዲህ الترتيب بين الاسم واللقب በዚህ ጨረሱ ولا ترتيب بين الكنية والاسم اذا اجتمع ኩንያና ስም ባንድ ከመጡ ኩንያን አርፈውልናል ትናንቱ ደርስ ላይ ባንድ ከተሰባሰቡ ምን አይደረግም ይያሉ ነው አሸባብ ብትፈልግ ኩንያን አስቀድም ብትፈልግ ስምን አስቀድም ከፈለክ ደግሞ በአክስ
نحو قال أبو بكر سعيد ما الناس قدمناه كنيا ناس قدمنا ولا اسم كنيا قال سعيد أبو بكر ميتشالا ولا بين الكنية واللقب كذلك إذا اجتمع كنيانا لقب باندك متو ترتيب عيزم ترتيب يلا نحو قال أبو بكر عفيف الدين إلى الليلة ونسخة ينع عتيق إلى لنقدي عتيق كما مثل عفيف الدين إن شاء الله نايتم عتيق سمعتشونا كل لقباتشونا إلا يعيال አሁን እኛ ይሄ عفيف الدين لقب ነው بلا شك عتيق ግን ምን አለበት ይያልና ሸባብ يختلفون فيه يا ابو بكر ስማቸው ነው ለቀባቸው ነው ይለያያል ስለዚህ አቡ በክርን عفيف الدين ማለት ትችላል جاء عفيف الدين ابو بكر ማለትም فانت في الخيار في تقديم احدهما على صاحبه ከፈለክ ኩን ያስቀድመህ ቀጥለህ ያንኛውን ለቀቡን ታቢዕ አድርገህ ታመጣለህ ወይ ለቀቡን አስቀድመህ ኩንያውን ታቢዕ ويليه الاخر معربا باعرابه ያስቀደምከው እንደሚሆን ይሆንና ያኛው ሁለተኛው ያስአخرከው ታቢዕ ሆኖ ይመጣል ይለጥቀዋል አሉ وإن كانت عبارة الألفية توهم وجوب تأخير اللقب عن الكنية እሳቸው አባባል ይሄንን እንኳን የምታስጠረጥር ብትሆን አሉ እሳቸው የሚሉት እንግዲህ ምንድነው የሚለው ሸባብ ቤታቸው في الخلاصة واسما أتى وكنية ولقبا وأخرا ذا إن سواه صحيبا ይላል ስምም ሆኖ ይመጣል ዓለም አሉ ኩንያም ሆኖ ይመጣል ለቀብም ሆኖ ይመጣል ወደ ሶስት ከፈሉት وأخرا ذا ማለት ይሄንን ለቀብን አስአخረው إن سواه صحيبا كسو ሌላ ያለውን ተጎዳኝቶ ከመጣ ምን አድርገው ይያሉ አስአخረው ማለት ስምንም ቢቆራኝ ኩንያንም ቢቆራኝ ማለት واضح ስለዚህ ስምን ከሆነ አሳልፈናል ተፍሲሉን ኩንያን ከሆነ ተርቲብ የለም بين الاسم واللقب ይያልን አይደል የሚሆነው ስለዚህ بعض الشراح የሚሉት واخرا ذا ان سواها صحبا ቢሉ بتانيث الضمير ጥሩ ነበር ይላል ان سواها ስንል ضميሩ ወደ ማን ሊመለስልን ነው ወደ ኩንያ ከኩንያ ሌላ ያለን ከተጎዳኘ ለቀብ አخረው ካሉ ተርቲብ ያለው بين اللقب والمان ነው ማለት ነው የሚጠቅመው ቤቱ بين الاسم واللقب ስለዚህ ضميሩን ቢአነሱት ጥሩ ነበር ይላሉ ኢንሻአላህ ለው بدأنا هذا ላይ ደግሞ ጭማሪ እንላል ስለዚህ የሳቸው ዒባራ ይሄን እንኳን ቢያስጠረጥር بين الكنية واللقب من يلم مال ترتيب يلم وإذا اجتمعت الثلاثة ሶስት ባንድ ከመጣሉ ስምም نعم ኩንያም ለቀብም وقدمت الكنية على الاسم بين الكنية والاسم من يلم لنا ترتيب يلم مال طيب ሶስቱ መጡ اسمنا كنيا مكاكل ترتيب ስለሌለ ኩንያን ከስም ካስቀደም ثم جاء باللقب እዚህ ላይ እንግዲህ ኩንያን አስቀድመ ከስም ማለት ነው ኩንያን አስቀደም ሁለተኛ ማንን አመጣ ስምን አመጣ መጨረሻ ማንን ማምጣት አለበት ለቀብን ማምጣት አለበት ለቀብ ከኩንያ መተአخر ኑሮበት ሳይሆን ከማን መተአخر ኑሮበት ነው ከስም መተአخر ስላለበት نحو قال أبو بكر سعيد عفيف الدين አሁን ማዕቲቅ ነው የሚለየኛ عفيف الدين فيظهر وجوب تأخير اللقب عن الكنية كما يؤخذ من كلامهم እዚህ ላይ ምን እንይዛለን ካሁኑ መስአላ نعم لقب ከኩንያ መተአخر ምን መሆኑ አሉ ዋጅብ መሆኑ ለምን ሲባል ለስሙ ሲባል طيب አሁን مثالو አቡ በክር ኩንያ ነው እሱን አስቀድመናል
ሰዒድ ምንድነው ብለና ስም ነው ዓፊፉ ዲኒ ምንድነው ለቀብ ነው አሁን እዚህ ላይ ከዚህ ከሰዒድ መተአኸር ስላለበት ለቀቡ አሁን አልነው ተርኪብ ላይ ማን መቅደም የለበትም ዓፊፍ የተዘከረው አቡበክርና ዓፊፍ ብቻ ቢሆን ኑሮ ያጀባ ዓፊፍ ያለውን ከአቡበክር ማስቀደምም ማስአኸርም ይቻል ነበር ግን ስም ጣልቃ ስለገባ እዚህ ተርኪብ ላይ ምን ውጁብ መሆኑን እንጠቀማለናል ለቀቡ ከኩንያ እንግዲህ ያጀባው አንዳንድ መስአላዎች ላይ حتى في الاحكام استقلالا የማይቻል ነገር ተባዕን ይቻላል ስለዚህ አሁን ይሄ استقلالا አይከለከልም ነበር ተባዕን ግን ምን ሆነ ይያልን ነው بالعكس ተከለከለ አሁን እዚህ ላይ ማስቀደም ኩንያ ከኩንያ ለቀብ መተአኸሩ ግዴታ ሆነ ስም ስለመጣሉ ይሄን በዚህ ጨርሰው ደግሞ ወደ ሌላ ሊከፋፈሉልን ነው አሁንም ዓለም وينقسم العلم ايضا الى مفرد عن التركيب والى مركب جمع እንግዲህ ዓለምን ወደ ሸخصي ወደ ጅንሲ ከፈል ሁለተኛ መርሐላ الى اسم وكنيه ولقب በሶስተኛ መርሐላ ደግሞ አሁን ወደ ሙፍረድና ወደ ሙረከብ فالمفرد كزيد وهند والمركب ثلاثه اقسام እንግዲህ ለሙፍረድ ለሙዘከር ለአቂልም ቢሆን ዘይድ ለሙአነስም ቢሆን ሂንድ እነዚህ ሙፍረድ ይባላሉ ሙረከቡ ራሱን ችሎ ደግሞ ወደ ሶስት ይከፈላል لانه اما مركب اضافي وهو الغالب في الاعلام المركبه التركيب الاضافي هو الغالب في الاعلام المركبه وضابطه قاعده الاعلام المركبه او المركب الاضافي ضابطه اي المركب الاضافي كل اسمين نزل ثانيهما منزله التنوين مما قبله ሁለት ስሞች ናቸው ሁለተኛው ስም بالنسبه للاسم الاول او لما قبله عند تنوين يتدرج تنوين بوتا يتنوين بوتا يزغا كعبد الله وعبد الرحمن وجميع الكنى كنيا بمولو ምንድናቸው ያሸባ እንቅስሚ المركب الاضافي እንግዲህ በምን የተጀመረ ነው ብለናል ትናንት ያሳለፍነው ማሱዲራ ትናንት አለፈው ስለዚህ جميع الكنى مركب ናቸው تركيبا اضافيا አሉ فانها مضافه الكنى كأبي قحافة وأم كلثوم مركبنا يا أبي عند اسمه قحافة ولا تنج أمه عند اسمه كلثوم سلزه الثاني ينزل منزلة المنال في التركيب الإضافي منزلة التنوين وحكمه علمه وسيابقى تركيب إضافي هنا وعلم حكمه أن يعرب الجزء الأول منه بحسب العوامل يمجمر يوجز على حسب العوامل التعرب لالو رافع كهنا يرفع ناصب كهنا ينصب جار كهنا يجر ويجر الثاني بالإضافة ولتنياو دغمو بإضافة الاسم الأول إليه يجرر قدي منصرف كهنا بالكسرة ما لا ينصرف كهنا بالفتحة نيابة عن الكسر አሁን አቢ ቆሐፋ አሁን እቺ ካፊቱ ገባይ አቢ عامل جار ስለሆነ جر بالياء من الاسماء الخمسه ቆሐፋ የሚለው مضاف اليه ነው جر بالفتحه نيابه عن الكسره ام كلثوم سنل وامي ያው عامل አሁን በዛ በጃሩ ላይ ስለሚታጠፍ ዋዊቱ በዛ ስለሚታጠፈው ተጀረረ የመጀመር كلثوم የሚለው ግን ማላ ينصرف ስላል አይደለ جر بالكسره طيب ስለዚህ حكمه እንግዲህ አንድ ስም ነው ያልነው ልብ በሉ ሙረከብ እንኳን ብንለው አቡ ቆሐፋ ለአንድ መጠሪያ ነው ኡሙ ኩልሱምም ለሁለት ሰው መጠሪያ እኮ አይደለም ለስንት ሰው መጠሪያ ነው ያለው ለአንድ ከሆነ ኢዕራቡም አንድ መሆን ነበረበት ለምን በሁለት ኢዕራብ ተዓረበ እሱንም ጥያቄውን አንስተው መልሱንም ይመልሱልናል طيب ويجر الثاني بالإضافة
وإنما أعرب بإعرابين وإن كان كلمة نظرا إلى أصله ملسوه هنا عند كلمة انكوان بيون مالتاتو يا شباب لاند سو مطريا هون عند كلمة ስለዚህ እንደዛ ሆኖ ይያለ በሁለት ኢዕራብ የተዓረበው ለምንድነው አስሉ ምን ስለነበረ ነው ይያሉ ሁለት ከሊማ ሙዳፍና ሙዳፍ ኢለይህ ነበር አሁን እንዳ አጣምረው እንዳንድ እንኳን ቢያረጉት አስሉን አይተው ሁለት ኢዕራብ የሰጡት ለዛ ነው طيب አንደኛው من الاقسام الثلاثه تركيب مركب اضافي هنا ነው አሉ واما مركب مزجي የተቀላቀለ ባንድ ሆነ ማለት ነው وضابطه የዚህ ደግሞ ቃዒዳው አሉ كل اسمين نزل ثانيهما منزلة تاء التأنيث مما قبله قدم እንግዲህ نزل الثاني ሌላ ነበር ያልነው منزلة التنوين مما قبله ነው አሁን ደግሞ كل اسمين نزل ثانيهما منزلة تاء التأنيث مما قبله እንደ تاء التأنيث የተደረገ ነው አሉ ሁለተኛው ጁዝ مثال كبعلبك وحضر موتة وحكمه ما لا ينصرف لا يلفى ولا النزف ولا التسمع أن يعرب إعراب ما لا ينصرف يما لا ينصرف إعراب التعرب جاء بعلبك رأيت بعلبك مررت ببعلبك إياه كذلك في حضر موت ندزنا من نعربه ما لم يكن الثاني كلمة ويه هي تركيب المسجلاي ያለው ሁለተኛው منزلة تاء التأنيث ይሆናል ምን ነው ወይህ ካልሆነ فإن كان ሁለተኛው كلمة ويه ከሆነ كنفط ويه وسيب ويه بني على الكسر على أفصح اللغتين ሌላም ይቻላል የሚሉ አሉ على أفصح اللغتين ምንድነው የሚሆነው يا شباب በወይህ ከተቀመቀመ مبني من المبنيات እንጂ من المعربات هيدلم طيب وإن كان آخر الأول ياء ساكنة የመጀመሪያው ስም ይሄ እንግዲህ مركب مسجي የተረከቡት ስሞች የመጀመሪያው ስም መጨረሻው حرف ከሆነ አሉ ያ ሳኪና بقيت على سكونها كمعدي كريبة አንዳንድ ሰዎች ያቺን ያይቱን كريبة የሚለው ጋር ስለምትጻፍ ማዕዲ የክሪበ ብሎ የሚቀሩ ሰዎች አሉ አይቀራም እንደዛ አስሏ ሳኪናት አሁንም ምን ተደርጋ ነው የምትቀረው ይያሉ ሱኩን ሆና ነው የምትቀረው جاء معدي ምንድነው ይሄ كريبة تركيب مسجي ነው طيب ما لا ينصرف ነው የሚሆን واما المتضمن معنى الحرف من المسجي مسجي ሆኖ ሲያበቃ የሐርፍን ማዕና የቋጠረ ካለ ደግሞ ك15 እንግዲህ 15 ነበር ወይ 10 ነበር ዛላ እንዳሳለፍነው الاعداد المركب ምንድነው من الاحوال ومن الاعداد يتركب سموች ይያል እናሳልፈናል በፋቲሃ ከሚበኑ ናቸው ብለና ያውን 15 اذا سمي به እንግዲህ አንድ ነገር 15 ብለን ጠራ ነው ምንድነው ስሙ ዓለም መጠሪያ ያረግነው አሉ ባንዳንድ ቦታ እንደዚህ የሚጠሩ አሉ فيبقى على ما كان عليه የሚቀረው በምን ላይ ነው ይያሉ ነው ያሸባ على فتح على بنائه على الفتح مبني على الفتح ሆኖ ይቀራል ይሄ ነው اكثر الائمه የሚሉት ይሄንን او يعرب اعراب ما لا ينصرف የማ لا ينصرفንም اعراب ይተዓረባል የሚሉ ይኖራሉ አሉ ሁለተኛው ይሃለቀ واما مركب اسنادي ሶስተኛው ቂስ من الاعلام مركب اسنادي الله وضابطه كل كلمتين اسندت احداهما الى الاخرى اسندت احداهما الى الاخرى እንግዲህ አንድኛይቱ ወደ ሌላይቱ እስናድ ተደረገች ማለት أولاهما إلى ثانيتهما مالتنا مسند ما نجب بركة نحره سنن بركة مسندنا أصل فعل نبر نحره ملو دقم من اللي هذا مسند إليه شابك أرناها
طيب تعبط شرا كبرق نحره بفتح الراء إن برق مالتاتهم وشاب قرناها وحكمه الحكاية على ما كان عليه قبل التسمية يزو حكمه يا مركب إسنادي حكمه عالم كونه بهالا بفيت يالله راسه محكي يتبالنه متعربوا قالوا ويدل يعني على ذلك إلى نسخة لذلك لزه مرالال قوله نبئت أخوالي بني يزيد برفع يزيد فلذه محكي هنا نبئت تنقرين مالتنا أخوالوچ تنقرون ينسو هنيتا بني يزيد حكاية نو يالو نو يسو أخوال مالت انقدي من قبل الأم يالو زمدوچ أخوال يبالالو خلانم يبالال تتموا ظلما علينا له مفديد ينو تتموا እኛን በእኛ ላይ ለመዘለም ለመበደል ሲባል ጮህት እንዳላቸው ተነገረኝ ሲል በኒ የዚዱ ብሎ የዚዱን ምን አረገው برفع يزيد ስለዚህ حكايه አርጎት ነው ይሄ የዚዱ ያለው مسند اليه ጋር ነው መጣሪያ የሆነው አለው ማለት ነው ፋይሉ ውስጡ እና مركب اسنادي ከሆነ አለዛ شباب يزيد ብቻውን ቢሆን ዓለም የሆነው አሳልፈናል ما لا ينصرف ላይ وزن الفعلنا ዓለምያ ይኖረውና ምን ይሆናል ما لا ينصرف ይሆናል በኒ የዚድ ነው የሚባል የነበረው ግን የተሰማው ምን ተብሎ ነው በኒ የዚዱ ሌላ احتمال የሚያመጡ ቢኖሩ አሁን ዓለም አጀር عليه الفاكهي محكي ነው من المركب الاسنادي ሆኖ ነው ብለው ይሄንን አስቀመጡ ስለዚህ ዓለምን ባጭሩ በዚህ ጨረስ ميقتلوا ሶስተኛው نوع من انواع المعارف هنا نكتفي بهذا والله سبحانه وتعالى اعلم صلى الله عليه وسلم وبارك على نبينا محمد وعلى اله وصحبه